اس ویلے جی میں موجود ہاں جی، او تساں تکنے ہوسو کتھا موجود ہاں جی، گاڑی نے سامنے موجود ہاں، بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی ہے گاڑی۔ تے باقی تساں تکنے ہوسو اس نا رنگ جیہڑا ہے نا جی، او گولڈ ہے۔ کافی ٹائم سے بعد کڈی ہے باہر، اس باہر کڈی ہے تے پتہ لگا اس نی تے سیٹنگ جیہڑی ہے نا جی، او ساری آؤٹ ہوئی ہوئی ہے۔ تے اے ویکھو اساں ساری ہن گڈی جائی رہی ہے جی اپر۔ گڈی شڈی ہن اساں کھولی ہے، سٹیئرنگ ہن ہونی ساتھ چھوڑی دتا ہے، گڈی بالکل سدھی جائی رہی ہے اساں تکو جی وے پر۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے تحت۔ اس ویلے جی میں موجود ہاں جی، او تساں تکنے ہوسو کتھا موجود ہاں جی، گاڑی نے سامنے موجود ہاں، بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی ہے گاڑی۔ کافی ٹائم سے بعد کڈی ہے باہر، اس باہر کڈی ہے تے پتہ لگا اس نی تے سیٹنگ جیہڑی ہے نا جی، او ساری آؤٹ ہوئی ہوئی ہے۔ تے پھر ساڑی مرضی ہے، اج اتار ہے، تے جلیا ڈڈیال، اس نی جیہڑی سیٹنگ وغیرہ ہے نا جی، او ہن سدھی کرائی اوڑی ہے۔ تے باقی تساں تکنے ہوسو اس نا رنگ جیہڑا ہے نا جی، او گولڈ ہے۔ اگے اساں اک گولڈ کارا نی ویڈیو بنائی سی، او کافی وائرل ہوئی سی ہے۔ تے ہن اس نی تساں حالت تکو نا، باہر کھلتی رہنی ہے۔ تے دھوڑ شوڑ اس نے اپر کافی جمی ہوئی ہے۔ او اساں ہن سدھی کرانی ہے، ڈڈیال شہر جلساں تے صبح ٹائم گھندا۔ باقی ہن تکو ڈڈیال شہر نی صورت حال کیا ہونی ہے، اتھا اساں کی ٹائم لبھی جانا یا نہیں لبھی جانا۔ باقی ساڑا اک پاپا گیا وا گھر۔ فائنلی جس پاپے نا اساں کی انتظار سی ہے جی، او آئی گیا۔ 10-15 منٹ انتظار کیتا، تے 10-15 منٹ انتظار کرنے سے بعد فائنلی میک اپ شپ کری نا تے پہنچی ہے بنی پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ اج کل بڑے بزی ہونے ہو۔ کتھے بزی ہونے آں سر جی، تساں لفٹ ہی نہ کرانے، انتظار ہی نہ کری سکنے۔ ادھا منٹ دسنا سو، ادھا گھنٹہ لائی تے دسنا، جس میں 1 منٹ دسیا، گھنٹہ تساں لائی تے اس وقت۔ او پھر سر جی، تساں کی نہیں پتہ نا، ماڑا ادھا منٹ تے ہے 10 منٹ۔ ہاں ہاں۔ چلو ہن پتہ لگی گیا، ہن میں تساں کی ادھا منٹ باساں، تساں 10 منٹ پہلے میکی میسج کری اوڑنا۔ تساں ادھا منٹ نہیں بایا، ادھا منٹ میں بایا سی ہے۔ اللہ۔ ہاں۔ چلو۔ تو نیکسٹ ٹائم لیٹ نہیں ہونا ہے۔ ٹھیک ہے جناب، کوئی مسئلہ نہیں۔ گڈی جیہڑی ہے نا، فوم وچ جانی ہے، تو کھلنی نیڑے نہیں ہے، پھر دور جائی کھلنی ہے۔ نہ، کل ماسٹر نے میں فون کیتا، میں لیٹ ہوئی گیا تقریباً ادھا گھنٹہ۔ میں کل فون پہلے میسج کیتا۔ کیا پتہ ماڑی آڈینس تکنی ہوسی یا نہیں، اے مکس ہی ہے تساں نی تے ماڑی۔ تے کچھ بندے ماڑے وی سنگ تکنے ہی ہیں۔ تے او کل ولاگ کونے آیا، ٹھیک ہے۔ اس طرح مڑو نہیں آیا، میں اتھا آیا ماسٹر گیٹ۔ میں تساں کی پہلے گھروں بایا جی کہ جلدی پہنچو، اس تو بعد پھر میں فون کال کیتی ہے، پھر اس تو بعد میں چکر بھی دو لائی آیا، گیٹ نہیں کیتا پر میں چکر دو لائی آیا، نظر کوڑا نہ آئے، پھر میں تھوڑی دیر کھلتا 2 منٹ۔ سر جی، کدھر نظر اچھا، میں بات کرنا پیا سا۔ میں پھر نکلی گیا۔ میں جلو ہے، کم لیٹ ہونا پیا۔ ٹھیک ہے۔ تے اگے گیا، چاول ہی ختم ہوئے ہوئے۔ ختم؟ سارے کھائی بیلے، سارے کھائی بیلے بیٹھے۔ کرسی کلی پئی سی، ٹیبل کلا پیا سی۔ چلو۔ تے میں بھی انہاں کی بڑا ہے، میں کھائی تے آیا، کھائی تے آیا، ویسے میں کھائی تے ہی گیا سا گھروں۔ تے پھر وی انہاں کھوالی تے بھیجیا، چلو انہاں سالن شالن جیہڑا آیا سی، او مائیکرو ویو گرم کیتا ہے نا، تے پھر دتا ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ راسب حسین۔ کہڑی جا سوں؟ بٹلی۔ بٹلی، کدھر جائی رہے ہو؟ اتھے کم ہے، بھائی نواز کول۔ بھائی نواز۔ گرائیں کھیری؟ جی ہاں۔ کہڑے ہونے ہو بھائی نواز؟ میں نویں نویں نام ہوئی نا۔ کہ اتھاں مقامی ہے یا؟ اتھے مقامی رہنے جی۔ اساں نے زنے تے کون کی اچھا؟ کل بھی ایک بندہ آیا، میں کہنا وارث، آنا جی وہی مقامی ہے، میں کہا کہڑا وارث ہے؟ چلو ٹھیک ہے، اساں ایشو ہے۔ ہاں۔ جزاک اللہ۔ تو اساں تو کوئی نہ محلے بجھا کوئی نواز۔ نہ، میں تو شانی پیچھے کار کوٹھی ہے۔ ہاں، ٹھیک ہے، ناجا۔ ناجا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہے۔ انگلینڈ سو آئے ہوئے؟ جی ہاں۔ تو باقی ہن جلاں ڈڈیال۔ جلو۔ فائنلی گڈی شڈی بہی گئے ہیں جی۔ ہن اساں لانے آں گڈی کی چابی، تے اسی کی سٹارٹ وغیرہ کرنے آں، لائٹ وغیرہ آن ہوئی گئی ہے، دسنا تے کچھ بھی نہیں ہے۔ تے سیلف مارنے آں۔ لو جی، گڈی سٹارٹ ہوئی ہے، انجن جیہڑا اسی لگا ہونا، او ٹریکٹر والا لگا ہوا ہے۔ تے پھر اس نا جو آواز ہے نا جی، او بھی ٹریکٹر والا ہے۔ تے باقی اساں کی جنازہ گاہ بھی نظر اچھنی ہوسی ہے، او بھی اس ویلے کم شم ہوئی رہیا اس نا۔ تے باقی ہن ساڑے نال پاپا اج ساڑے نال موجود ہوسی ہے جی۔ تے باقی ہن پہنچنے آں ڈڈیال، اے نہ ہوئے رش اتھا زیادہ ہوئی جائے تے کم ہوئے ہی نہ ہوئے۔ جی ماڑے دوستو، تکنے سو فائنلی اساں اس ویلے پہنچی آں جی ڈڈیال شہر چ۔ اس ویلے ڈڈیال شہر چ صورت حال ہے جی، او تاں نارمل ہی ہے، اس طرح رش تاں کونی ہے۔ فریش بیگ تساں پتہ ہے اکثر رش وغیرہ ہونا ہی ہے، تاں ہن اساں جائی رہے ہیں فریش بیگ نی طرف ہی۔ اتھا اساں گڈیاں شڈیاں تھوڑیاں نظر آئی رہیاں ہوسن، تے جلنے آں باقی جتھا اساں کم کرانا اتھا پہنچنے آں، تاں اتھا پھر گڈیاں جیڑی سیٹنگ ہے جی، او سدھی اساں کرانے آں۔ اساں تکنے سو اساں نظر آئی رہیا سی اتھا رش، اساں تکو عوام وغیرہ کھلتی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی آں جی ڈڈیال شہر، تے اس ویلے اساں جس جا موجود ہاں جی، او ہے بائی پاس روڈ۔ جتھے تساں نظر اچھنی ہوسی ہے بائی پاس روڈ۔ باقی اے پاس تکو تساں کی نظر اچھنی ہوسی ہے آٹو ایجنسی۔ تے باقی اساں اتھا آئے آں، کم شم کراساں۔ گڈی شڈی دئی اوڑی ہے، تے ہن اس گڈی کی ٹنگسن ہے جی اپر۔ تے اے ویکھو، اساں ساڑی ہن گڈی جائی رہی ہے جی اپر۔ بہت شکریہ جی۔ امن۔ اے اساں تکو گڈی شڈی ہن آ گئی جی ٹھیہن تے، گڈی شڈی نا ہن چاڑھیا، تساں تکو ہن لین منٹی سنی کسا ہونی ہے۔ استاد تو جائی رہے نیچے۔ استاد جی، کیا حال ہے؟ شکر جی۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بہترین ہے۔ کیا ناں ہے؟ شاہ زیب۔ شاہ زیب۔ باقی اور پاپے بھی نال، اس نال ہی ہے۔ گڈیاں کم سو کرنا ہے۔ بے فکر ہو جو، انشاءاللہ تسلی والا ہوسی، ٹرائی کر کے دیکھنا پھر۔ ہاں۔ کوئی چکر نہیں۔ تسلی والا ہوسی یا تسلی نہ ہویا تو پیسے واپس۔ انشاءاللہ۔ گڈی تے ہن چاڑھی ہوئی ہے اتھے اپر۔ او دیکھو، استاد ہن اس نے ٹائر وغیرہ سیدھے کری رہے۔ دیکھو ہن ہوندا کی ہے۔ تے باقی او استاد مسکرائی رہے، پتہ نہیں کیا مسکرائی رہے۔ کیا ہے، کتنا ٹائم لگ جاسی؟ ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ؟ اے ماڑے خیال سوں زیادہ پئی گیا۔ استاد جی، کتنا ٹائم لگسی؟ ٹوٹل 10 منٹ لگسن جی۔ ادھا گھنٹہ لگی جاسی۔ چلو، اے کہ جانے جی، ڈڈیال شہر چوں نکلے جی، 10 منٹ لگی جاسن۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ کیا ناں ہے؟ شاہد ناں ہے جی۔ شاہد۔ لائن مین سو کرنا ہے؟ ہاں جی، لائن مین۔ باقی یہ شاگرد ہے؟ یہ باقی شاگرد ہے۔ تے کتنے عرصے سے کری ہوئے تھے؟ تقریباً 15 ایک سال ہو گئے نے جی۔ 15 سال اس جگہ؟ اسی جگہ۔ پھر ظاہر ہے تساں اپنا نام ہی بنوایا ہوسی ہے۔ جی، جی، الحمدللہ۔ تے اساں وی اتھا تساں نام بجی تے آئے ہاں۔ الحمدللہ۔ تے اگے ایک باری آئے ساں عمران نال۔ ٹھیک۔ تے ہن پھر اج آئے ہاں۔ میں تو گڈی الائنمنٹ کروایا، کھڑے کرنا۔ ساری گڈیاں نی الائنمنٹ وغیرہ کرنے ہوئے؟ جی، الحمدللہ، ساری گڈیاں نی الائنمنٹ کرنے ہیں جی۔ ٹھیک۔ باقی الائنمنٹ ہی کرنا ہے یا اور کوئی کم؟ الائنمنٹ، ویل بیلنس، ٹائر چینج۔ ٹھیک ہے جی۔ تے باقی ہن جلنے گڈی نے نیچے تے چیک کرانے تے گڈی الائنمنٹ وغیرہ کس طرح ہونی ہے۔ استاد وغیرہ لگے۔ ماشاءاللہ۔ اے نا رکھیا لیول بھی۔ اے لیول کس طرح رکھیا استاد جی؟ کیمبر چیک کرنے ہیں۔ اچھا۔ شاک ایڈجسٹمنٹ۔ ٹھیک ہے جی۔ تے اے فیتا؟ فیتا برابر کرنا ہمارا لیول، اس میں ٹائراں نا بیلنس برابر رکھنا ہمارا۔ صحیح ہے، باقی اساں تے کوئی نہ دوئے کے زار چاہیے۔ تے استاد کوٹی دے باقی لائی کھڑی رہے ہن زار۔ ماشاءاللہ، ایسا تکو ہے جی۔ ہاں جی، بس، بس۔ الائنمنٹ آؤٹ کیاں ہوئی جانی ہے؟ الائنمنٹ جدوں فرنٹ حصہ کھلنا ہے، اس نی وجہ سے الائنمنٹ آؤٹ ہو جانی ہے۔ تے اساں کی کہڑا ویلا کرانی چاہیے الائنمنٹ اس نی؟ جدوں بھی کم کرو، فرنٹ حصے نا کم شم کرواؤ، آؤ، یا پھر ٹائر شائر چینج کرواؤ، تاں آؤ، ٹائر بیلنسنگ کرواؤ، کیونکہ اس نے نال جتنا تہاڈا ٹائر نا سال 2 سال چلنا ہے، اس نے نال بیلنسنگ نال اے ہونا ہے، اس نی لائف ودھ جانی ہے۔ تے اگر اساں الائنمنٹ نہ کراساں پھر کیا ہوسی ہے؟ الائنمنٹ نہ کراسو، ٹائر مارے جاسن، اگلا حصہ پھر خراب ہو جاسی، سارا اسمبلی خراب ہو جاسی، اے چیز ہے۔ مطلب مین کہ جس طرح تساں کم کراؤ ٹائر وغیرہ تو اس ویلے الائنمنٹ وغیرہ کرائی کرنا ہے۔ ہر 2 مہینے بعد الائنمنٹ چیک۔ ہر 2 مہینے بعد الائنمنٹ چیک کروا دو۔ نہ کراؤ تاں وی 2 مہینے بعد کرائی کرنا ہے۔ ہاں، چیک کرنا ضروری نہیں، آؤٹ کوئی نہیں ہونی۔ ٹھیک۔ کرانی ضروری ہے۔ باقی پاپا ہوراں نی 2 مہینے سے الائنمنٹ وغیرہ کرانی چاہیے۔ جی فائنلی اس نی الائنمنٹ وغیرہ ہوئی گئی ہے۔ گڈی جیہڑی اسی نا ہن لئی گئی ہے۔ تے مڑی اسی ہن سیدھا کری چاڑھی تے بیک سائیڈ وی اساں چیک کرانی ہے۔ فرنٹ چیک ہوئی گئی سی، تے ہن اساں اس نی بیک الائنمنٹ وغیرہ ہے، او چیک کرانے ہیں۔ جی ماڑے دوستو، فائنلی الائنمنٹ ہوئی گئی ہے، تے ہن اساں گڈی شڈی آندی ہے جی باہر اسی چیک کرنے واسطے۔ اے ساڑے نال استاد رہے، اے ہن گڈی شڈی چیک کری رہے جی کہ گڈی نی صورت حال کیا ہے، الائنمنٹ وغیرہ صحیح ہوئی گئی ہے یا کونی۔ تے اس طرح دئی رہے، تے سٹیئرنگ انہاں ہن اس طرح چھوڑی دتا ہے، گڈی بالکل سدھی جائی رہی ہے، اساں تو کوئی وے پر۔ تے سدھی جائی رہی ہے تے اس کا مطلب کیا ہے استاد جی؟ ٹھیک ہے؟ بالکل سیٹ ہو گئی ہے۔ سیٹ ہو گئی ہے۔ باقی ہن استاد اس توں ٹرن کنی رہے، ایک بار پھر اس سٹیئرنگ کی سیدھا چھوڑسن، باقی ہن اگے پچھے تکی رہے کہ موٹر سائیکل کوئی گڈی والا تو نہیں آئی رہی ہے۔ استاد نے گڈی موڑی ہے ہن۔ اے ویکھو، اے ہن استاد سٹیئرنگ چھوڑسن، گڈی سدھی کری تے بالکل سدھی روڈ ہے کہ گڈی سدھی جانی ہے یا نہیں جانی ہے۔ اے ویکھو، سٹیئرنگ نہ ہن چھوڑی دتا ہے تے گڈی ہن بالکل سدھی جائی رہی ہے، کوئی اگے پچھے نہیں جائی رہی ہے۔ تے اس کا مطلب ہے کہ گڈی نی جیہڑی الائنمنٹ ہے نا جی، او بالکل سدھی ہے۔ تے باقی ہن ادھر اساں آ گئے ہاں جی ایجنسی نے کول۔ استاد ہوراں نی دکان ہے نا جی، شاپ جیہڑی ہے او اتھی سدھی ہے، تساں اندر کن او گیٹے۔ تے استاد ہوراں نی دکان وغیرہ اتھا آئی جانی ہے۔ ہم بائی پاس نے بالکل سامنے۔ تے اتھے تساں اچھو ہے، کم شم گڈیاں نا کراؤ ہے۔ تے استاد ہور جا کم کرنے جی، بڑا بہترین کرنے، تسلی بخش کرنے۔ اتھا انہاں کی اساں چیک وی کرایا اساں کی کہ کم کیسا ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں الائنمنٹ اس نی کرائی ہے گڈی نی۔ گڈی شڈی ہن اساں کھولی ہے۔ اس طرح سٹیئرنگ نا جو کوئی ایسی ہے ربڑ سی، او ختم ہوئی گیا، ربڑ پوانی ہے۔ باقی اس نے اساں وائپر وغیرہ تک اس نیاں جیہڑیاں ربڑاں ایسن جی، او وی ختم ہوئی گیاں۔ اتھا اساں کی ایک پاپا ہور لبھی گیا، او ہن اس نیاں ربڑاں وغیرہ چینج کری رہے۔ اے اساں چیک کرو، ربڑاں شبڑاں اس نیاں لائی رہے، چینج وغیرہ کرسن ہے۔ سائیں کتنی دیر لگی جاسی ہے؟ 10 ہی لگی جاسی۔ 10 لگی جاسی ہے۔ مین کے 5 سے 10 منٹ لگی جاسن جی۔ ہن او پرانیاں ربڑاں جیہڑیاں ایسن او لائی رہے، تے نویاں ربڑاں لاسن اور پھر انہاں کو اتھا ٹنگسن ہے۔ تے بارش وغیرہ لگی ہوئی ہے نا، تے اس موسم وچ اگر وائپر وغیرہ چلاؤ نا، تے پانی جیہڑا ہے جی، او بالکل صحیح صاف ہوئی جاسی ہے۔ اس ویلے تاراں وغیرہ جیہڑیاں ایسن اس نیاں باہر نکلتیاں ہوسن، تے سکرین جیہڑی ہے سی، جیہڑی اس نی، او ڈیمیج ہونے نا خطرہ سی۔ اگے ڈیمیج ہوئی سی، تے پھر مطلب ہی خطرہ سی، ذرا چٹھاں وغیرہ پینیاں سن۔ ہن ہے کہ ربڑاں وغیرہ لئی جاسن نا، پھر گڈی جیہڑی ہے جو بالکل صحیح سیٹ ہوئی جاسی ہے۔ تکنے آلے کیا پیغام دینا چاہنے ہو؟ تکنے آلے یہی پیغام دینا چاہنے کہ اپنی گڈی کی باقاعدگی نال مہینے 2 مہینے بعد چیک کراؤ، اس نا کوئی بھی حصے نا کم ہونے والا ہوئے، جی۔ کلیئر کرو، لازمی چیک کراؤ، کیونکہ ایکسیڈنٹ زیادہ اس نی حادثات جیہڑا نا گڈی نہ چیک کران نی وجہ تو ہونے۔ سو فائنلی اساں کم شم کرائی نا جی۔ تے اس ویلے پہنچی ہیں ڈڈیال شہر وچ۔ ڈڈیال شہر نی اساں صورت حال تکی کنو جی۔ مولیاں گاجراں بکنیاں پیاں، گانگلو تو پچھے گئے گوبھی تھیا۔ تے ٹریفک زیادہ سی ہے۔ تے اس وجہ سے اس ویلے اساں فون شون نہ کڈی سکے، تے ہن اساں موقع لگا فون شون کڈاں۔ تے باقی اے ویکھو عوام کسا پار ہونی ہے بغیر تکیاں سنیاں۔ تے اساں وی فون شون لایا ہویا۔ ویکھو جی ڈڈیال نا ماحول، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پتہ لگنا پیا رش ہے ڈڈیال یا کون۔ ادھر عوام ساں تکی کنو جنریٹر وغیرہ آن ہے۔ تے ادھر ساں تک پاپا موٹر سائیکل پر جائی رہے۔ تے آنے بریک ماری تے، بریک ماری تے میں لمے ہی نہ پئی جان۔ ہاں جی۔ اگر تساں نی کسے ویڈیو ٹریفک والے، پولیس والے بندے کسے تکی گھندی تے او کوئی اے نہ آکھسی گڈی چلانے ساں، ولاگنگ کرنے ہو، جرمانہ نہ بھائی، اوڑا ساں کیا آنے ہو؟ نہ، کچھ بھی نہیں ہونا۔ نظر جیڑی ماڑی ہے نا، جو اگے ہے، ادھر کونی ہے۔ اللہ۔ ہاں، ہاں۔ سٹیئرنگ ماڑے ہتھے وچ ہے، تاں او اساں تھمیا۔ تاں باقی آ ویکھو ہے تساں، عوام کسے رار پار ہوئی رہی ہے۔ اتھا بندہ زیادہ پیدل ہی ٹرنا ہے، گڈیاں شڈیاں ور نہیں ٹرنا ہے۔ اے پاپے نے پارکنگ وی کڈی ہے، تے اے پاپا جلنے کیلے بیچنے واسطے سویلے سویلے۔ تے ہن ڈڈیال شہر سوں اساں نکلی آئے جی۔ اے ویکھو، ٹریفک والے پاپا وی کھلتے ہوئے، مطلب نظر ماری انہاں۔ السلام علیکم۔ تے کہنے پاپے نے آواز ہی پچھے ماریا آ۔ ہاں۔ تے باقی ہن جلنے جی اگے۔ کتھے جلنا؟ زمان چوک۔ اور اس ویلے اساں آئی گئے ہاں جی زمان چوک نے ایریے چ۔ تے کتھے موجود ہاں جی؟ پٹرول پمپ پر موجود ہاں۔ او پٹرول پمپ ہے۔ تے پاپا ہور بائی رہے پٹرول۔ تے اساں ہن اتھے کھلتے ہیں، پٹرول وغیرہ بوانے ہیں، تے باقی ہارن وغیرہ رہی گیا سی، تے ہارن جیڑا ہے جی، او اساں ہن سیٹ کرانا۔ تے نہیں، اساں آخیا ٹینکی جیڑی ہے جی، او اساں فل کری رہے، ہن تک کتنے فل ہونی ہے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں ڈڈیال سے نکلے، تے اس ویلے آئی گئے ہیں جی زمان چوک وچ۔ تے جیسا کہ تساں کی بتایا سی کہ اساں ہارنا نی سیٹنگ وغیرہ بھی کرانی ہے، تے ہن اساں اتھے آئے ہاں۔ باقی آلا پاپا لگے ہوئے جی، ہارن شارن چیک کری رہے۔ ہن یہ بس نا بہتر کہ ہارنا وچ ہے کیا۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ شکر جی۔ کیا نام ہے ماڑے پرو نا؟ عمیر۔ عمیر، کے جا سوں؟ کنڈور۔ کنڈور۔ تے اس ویلے پاپے ہوراں نی شاپ ہے جی، زمان چوک نے ایریا وچ۔ ہارن وغیرہ چیک کیتے نے؟ جی ہاں۔ کیا بننے ہارن؟ ہارن چیک کرنے تے ہن۔ ہارن ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو کیسی مسئلہ ہے؟ بولیا نے۔ استاد جی کیا بولنا؟ دوئے؟ دوئے بولنے جی۔ تو کیسی مسئلہ سی؟ جی؟ کیسی مسئلہ سی؟ گھروں اساں آئے ساں کہ چلو گھنٹہ لگسی ہے، دستی کم کرائی نا، گھر مڑی اساں تو آرام نہیں کری گئے ساں۔ پر اے نہیں پتہ سی ہے کہ 4 سوں 5 گھنٹے لگی جاسن، تے تساں جی دیہاڑ ہے نا جی، او اتھے ہی ہے۔ اس وجہ سے میں جی گڈی آنا باہر نہ کڈاں۔ لوگ پچھن، "تو گڈی کیاں نہیں کڈنا باہر؟" میں آنا گھر کھلتے بھی ٹھیک ہے۔ او اس وجہ سے آنا کہ کم کاج اس نے کرانا شروع ہونا تو دیہاڑ جیڑی ہے نا جو پوری نکلی جانی ہے۔ دوستو، فائنلی گڈی نا کم شم مکیا جی، ہن اساں ٹائم لایا ہے۔ پاپے بڑے، السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا فرمائی رہے سو؟ نہیں نظر لگنی ہن سائیں، اس ویلے نظر نہیں لگی تو ہن سائیں کیا نظر لگسی؟ ادھر احتجاج کری رہے بجلی نے بلاں نے بارے۔ سر شامل کونی ہویا۔ اے وی چوک ہے، زمان چوک۔ چلو۔ باقی ہن اساں آئی گئے ہاں کراچی بریانی۔ تے اساں تکو ماشاءاللہ بریانی وغیرہ آئی گئی ہے۔ ہن اساں کھانے آں، پینے آں، انجوائے کرنے آں۔ ارسلان کھان گیا۔ ٹیسٹ کرو جی، بہو ہے۔ اسے بعد ہی کھان گیا۔ اچھا، منہ پہ ہی سواد پہلے آئی گیا۔ جی ماڑے دوستو، فائنلی اساں بریانی شریانی کھائی نا، تے اس ویلے آ گئے ہاں جی پار تساں نظر اچھنا ہوسی ہے اڈا، تے پچھے تساں نظر اچھنی ہوسی ہے بلڈنگ۔ ماشاءاللہ اس بلڈنگ تساں چیک کرو، میں جدھر جدھر تساں کی ایہہ بلڈنگ نظر ایسی، اور کوئی چیز نظر نہیں اچھنی۔ تے پورے ڈڈیال جیہڑی اے بلڈنگ ہے نا جی، او کافی مشہور ہے۔ اسی ماڑے خیال کی دکاناں وی ہوسن، ماڑے خیال 40 تے دکاناں ہوسن ہی اس وچ۔ تے باقی اپر مالے جیہڑے ہیں جی، او ریسٹ ہاؤس ہے، کوئی بندہ اگر رہائشی کمرہ گھننا چاہنا، اتھا تساں ملی سکنا۔ تے باقی بیک سائیڈ تساں نظر اچھنی ہوسی ہے گڈی، گڈی شڈی نا جیہڑا کم سی نا جی، او تاں فائنلی کمپلیٹ ہوئی گیا۔ تاں ہن اساں ایزی ہوئے آں، تاں تساں تکو موسم جیہڑا ہے جی، او وی خراب ہونا۔ تاں اساں نی کوشش ہے جلدی جلدی گھر جاں کہ آرام کراں، صبح نے آئے ہوئے آں، تھکے ہوئے آں۔ تاں اج نی ویڈیو تساں جیہڑی تکی آ جی، او ساری گڈی بڑی سی ہے، گڈی نا جیہڑا کم سی ہے، تاں او اساں کرایا۔ تاں نال ہی تساں کنے اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔